ھورلۇققانلار. تامغان يەرلەر كۆچۈپ كەتمەيدۇ ئوتلۇق تەندىن. ئاققان تەرلەر قۇرۇپ كەتمەيدۇ تىل دەشنامدىن. تويغان ئەرلەر چۆچۈپ كەتمەيدۇ. مېنىڭ تېمام موللا مۇسا سايرامىنىڭكى تارىخى ھەمىنى دېگەن كىتاب ھەققىدە، تارىخى ھەمىنى ۋە بۈگۈنكى ئوقۇرمەن. مېنىڭ يازغان ماقالەمنىڭ تېمىسى. بۇ يۇقىرىدا راھىلە خانىم ۋە مەغپىرەت خانىم سۆزلىگەن تەجەللى ۋە قۇتلۇق شەۋقى. قۇتلۇق شەۋقىنىڭ كىتابى نەشر قىلمىغان مۇشۇ كۈنگىچە. مەسىلەن، ئىككى پارچە كىتابىنىڭ بارلىقىنى، شېئىر كىتابى، بىر تارىخ كىتابىنىڭ بارلىقىنى مەغپىرەت خانىم دېدى. لېكىن بۇ كىتابلار نەشر قىلىنمىغان. ئاندىن تەجەللىنىڭ كىتابى نەشر قىلىنغان، لېكىن بۇ كىتابلارنىڭ ئىچىدە ئۇيغۇرچىسى ئازراق، بۆلەك تىلدىكىسى كۆپرەك. ئەمدى بىز سۆزلىمەكچى بولغان تارىخى ھەمىنىنى يازغان موللا مۇسا سايرامىنىڭكى كىتابى ئەڭ بۇرۇن نەشر قىلىنغان. يەنى 1904-يىلى قازاندا تارىخى ئەمىنىيە دېگەن ئىسىمدا بۇ كىتاب نەشر قىلىنغان. يەنى بىزنىڭ ئوخشىمايدىغان تەرىپى بۇ نەشر قىلىنغان ئەينى ۋاقىتتا، يەنى بىزدىن 113 يىل بۇرۇن بۇ كىتاب نەشر قىلىنغان. يەنى ھازىرقى ئۇيغۇر نەشرىيات تارىخىدا ئەڭ بۇرۇن نەشر قىلىنغان كىتابلارنىڭ بىرى دەپ قارىلىدۇ بۇ كىتاب. ئەڭ بۇرۇن قازان نەشر قىلىنغان، تاتارىستاننىڭ قازان شەھىرىدە نەشر قىلىنغان. شۇ بۇ تەرەپتىن بىراز پەرقلىق. ئىككىنچىسى، موللا مۇسا سايرامنىڭ تۇغۇلغان ۋاقتى بىراز ئۇزۇن. يەنى بىراز پەرقلىق. 1836-يىلى تۇغۇلغان. بۇ بىراز دەۋر جەھەتتىن سەل ئىلگىرى، بۇرۇنقى دەۋرلەرگە توغرا كېلىدۇ. ئاندىن ئىدىيە پىكىر جەھەتتىمۇ بۇ كىمدىن؟ قۇتلۇق شەۋقىدىن، سۆزلىمەكچى بولغان ئابدۇقادىر داموللامدىن ۋە تەجەللىدىن بىراز پەرق قىلىدۇ. چۈنكى ئوقۇش، تەربىيە ھەممە جەھەتلەردىن بىراز بۇرۇنقى كىشى بولغانلىقى ئۈچۈن. مەن بۇنىڭدا مۇنداق بىر نۇقتىلار بويىچە توختالدىم. بىرىنچىسى، ئەسەرنىڭكى ژانىرى. چۈنكى بۇ ئەسەر بىز ھازىر كۆرۈۋاتقان ئەسەرلەرگە ئوخشىمايدۇ. مەسىلەن، تارىخ ھەمىدى. تارىخ ھەمىدى بىز بۈگۈن كۆرۈۋاتقان ئەسەرلەرگە پەقەت ئوخشىمايدۇ. نېمىشقا ئوخشىمايدۇ؟ ھازىرقى تارىخ دېيىلسە، بىز ئالدى بىلەن بىرىنچى باب كىرىش سۆز، ئۇنىڭ كەينىدىن بۇ كىتابنىڭكى تەتقىقات مېتودلىرى، بۇرۇنقى تەتقىقاتلار مۇنداق كېلىدۇ. بۇ كىتابتا ئۇنداق دېيىلمەيدۇ. بۇ كىتابتا مۇقەددىمە، مۇقەددىمىدىن كېيىن بىرىنچى داستان، ئىككىنچى داستان، ئۈچىنچى داستان. يەنى بۇ كىتابنىڭ يېزىلىشىمۇ بىز بۈگۈن ئوقۇپ كۆنگەن كىتابلارغا پەقەت ئوخشىمايدۇ. ئاندىن تارىخ كىتابلىرىدا، بىز بۈگۈن ئوقۇۋاتقان تارىخ كىتابلىرىدا تارىخ نېمە بويىچە ئاڭلىتىلىدۇ؟ ئارخېئولوگىيەلىك بايقالما، ئاندىن تارىخىي يازما پاكىت، بۇلار بىلەن ئاڭلىتىلىدۇ. لېكىن بۇ تارىخ ھەمىدى ئۇنداق ئەمەس. نېمە بىلەن ئاڭلىتىدۇ؟ رىۋايەت، ھېكايەتلەر بىلەن ئاڭلىتىدۇ. شۇڭا بىز بۈگۈن ئوقۇۋاتقان تارىخ بىلەن بۇ بۇندىن 113 يىل بۇرۇن يېزىلغان تارىخ ھەمىدى ئوخشىمايدۇ. بىرسى، مەنبە ئوخشىمايدۇ. مەنبە ئارخېئولوگىيەگە، يەر ئاستىدىن تېپىلغان قېزىلمىلارغا تايانمايدۇ ياكى ھۆججەتلەرگە، ئارخىپلارغا تايانمايدۇ. بۇ جەھەتتىن پەرقى بار. ئاندىن بۇ كىتاب بىز تارىخ كىتابلىرىدا، مەسىلەن، بىرىنچى شەخس تىلدا بايان قىلمايدۇ تارىخ تەتقىقات كىتابلىرى، بۈگۈنكى كىتابلار. مەن مانا مۇنداق قىلدىم دېيىلمەيدۇ. بۇ ئەدەبىي ئەسەر بولىدۇ. ئەمدى بايان جەھەتتىن بۇ تارىخ ھەمىدىدە بۇنداق ھېلىقى بىز بۈگۈنكى تەتقىقات ئەسەرلىرىدە كۆرگەن بايان يوق. يەنى بايان نېمە؟ ئۈچىنچى شەخس بايان تىلى. بىر بايانچىنىڭ تىلى. بۇ بىر ھېلىقى ئاكادېمىك، بۈگۈنكى بىز دەۋاتقان ئاكادېمىك تىل ئەمەس. بىر روماننىڭ تىلى مانداقچە ئېيتقان چاغدا. شۇڭا بۈگۈننىڭ تىلى بويىچە ئېيتقان چاغدا تارىخ ھەمىدى ھەرگىزمۇ ھېلىقى بۈگۈنكى تەتقىقات ئەسىرى ئەمەس، ئەينى دەۋردىكى تەتقىقات ئەسىرى. شۇڭا ئوقۇغان چاغدا بىز چوقۇم بۇ كىتابنىڭ ئەينى دەۋردىكى ئۇسلۇبتا يېزىلغانلىقىغا دىققەت قىلمىساق، بىزگە بۇ نېمە بولۇپ كەتتى؟ بۇنىڭ باب پاراگرافلىرى قېنى؟ دېگەن بىر مەسىلە كېلىپ چىقىدۇ. شۇڭا بۇنىڭ يېزىلىشى ئەينى دەۋردىكى تارىخ يېزىش، تارىخنى چۈشەندۈرۈش، تارىخنى تەرىپلەش ئۇسۇلى بويىچە يېزىلغان بولغاچقا، بۈگۈنكىگە ئوخشىمايدۇ. شۇڭا بۇ كىتاب، ئەگەر بۈگۈننىڭ تىلى بويىچە قارىساق، بۇ بىر تارىخىي ئوچېرك، تارىخىي خاتىرە بولۇشى مۇمكىن. لېكىن بۈگۈننىڭ نەزىرىدىكى تارىخنامە، بۈگۈننىڭ نەزىرىدىكى تارىخ تەتقىقات كىتابى ئەمەس. بىرىنچى ژانىر مەسىلىسى بۇ ئەمدى. ئىككىنچىسى، بۇ كىتابتىكى تارىخقا كېلەيلى. ئەلۋەتتە، تارىخ ئۇيغۇر تارىخى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ تارىخ ئەجدادلارنى سۆزلەيدۇ. ئەمدى بۇ كىتابتا ئۇيغۇرلارنىڭ ئەجدادلىرى قانداق سۆزلىنىدۇ؟ بۇنىڭغا دىققەت قىلايلى. قارىساق، بۇ كىتابتىكى تارىخ يەھۇدىي مەنبەلىرىگە تايانغان تارىخ. رىۋايەتلەر. قانداق؟ مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئۈچ ئوغلى بار. ھام، سام، يافەس. يافەسنىڭ ئوغلى تۈرك. تۈركنىڭكى ئەۋلادلىرى چىن، مانجۇ، قىپچاق، تاتار، نوغاي، بۇ گەپلەر. ئەمدى بىز بۈگۈن نەزىرىدىن قارىساق، بۇنىڭ نېمە ئاساسى يوق. يەنى مەسىلەن دەيلى، نېمىنىڭ، يافەسنىڭ ئوغلى تۈرك، تۈركنىڭ ئوغلى ئورۇس، چىن دېسە، بۇنىڭ ئاساسى يوق. يەنى قانداق ئاساسى بولىدۇ؟ قانداق تۈركنىڭ ئوغلى رۇس بولىدۇ؟ قانداق تۈركنىڭ ئوغلى چىن بولىدۇ؟ قانداق تۈركنىڭ ئوغلى مانجۇ بولىدۇ؟ بۇ بۈگۈننىڭ نەزىرىدە توغرا ئەمەس. ئەمدى لېكىن ئەينى دەۋردە پۈتۈن مۇسۇلمان دۇنياسىدا تارىخ مۇشۇنداق چۈشەندۈرۈلگەن. تارىخ نەدىن كېلىدۇ؟ بۇنىڭ ئاساسى يەھۇدىي رىۋايەتلىرى. يەھۇدىي رىۋايەتلىرى نەدىن كېلىدۇ؟ ئەرەبلەردىن كېلىدۇ بىزگە. بىز شۇڭا ئۇ چاغدا دۇنيانى قانداق چۈشەنگەن؟ يەھۇدىي رىۋايەتلىرىنىڭ ئەرەبلەرگە كېلىشى بىلەن، ئەرەب رىۋايەتلىرىنىڭ ئۇيغۇرلارغا كېلىشى بىلەن. ئەمدى دۇنيانى بىز قانداق چۈشەنسەك، شۇنداق مۇئامىلە قىلىمىز. ئەگەر بىز دۇنيانى رىۋايەتتە چۈشەنسەك، خىيال بىلەن چۈشەنسەك، دۇنياغا خىيالىي مۇئامىلە قىلىمىز. ئەگەر بىز دۇنيانى ئەمەلىي پاكىتلار بىلەن چۈشەنسەك، ئەمەلىي مۇئامىلە قىلىمىز، ئەقلىي مۇئامىلە قىلغان بولىمىز. شۇڭا بىرىنچى مەسىلە بىزنىڭ 100 يىل بۇرۇنقى، يەنى بۇ تارىخ ھەمىدى 1911-يىلى يېزىلغان. 1911-يىلدىكى ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ دۇنيانى كۆزىتىشى ئەرەب رىۋايەتلىرى بويىچە كۆزەتكەن تارىخنى. بۇ، ئەلۋەتتە، بىز بۈگۈن ئويلىشىپ باقىدىغان مەسىلە. بىز بۈگۈن دۇنيانى نېمىگە تايىنىپ كۆزىتىۋاتىمىز؟ بىزنىڭ كۆزىتىش نۇقتىمىز نېمە؟ ئاندىن، ئالدى بىلەن بىز دۇنيانى توغرا كۆزەتسەك، توغرا ئانالىز قىلساق، ھۆكۈم توغرا بولسا، ھەرىكەت ئەقلىي بولىدۇ. ھەرىكەت ئەقلىي بولغاندا، نەتىجە ئەقلىي چىقىدۇ. ئەگەر بىزنىڭ ھۆكمىمىزنىڭ ئاساسى رىۋايەت بولغان بولسا، ئۇ خىيال. ئۇ خىيالدىن چىققان نەرسە، ئەلۋەتتە، خىيالغا لايىق بولىدۇ. ئۇنىڭ بىر ئەمەلىي نەتىجىسى بولماسلىقى مۇمكىن. ئەمدى 100 يىل بۇرۇنقى تارىختا بىزنىڭ تارىخىي ھەمىدى دېيىلگەن بۇ ئەجدادلىرىمىزنىڭ مەنبەسى نەگە باغلانغان؟ يەھۇدىي رىۋايەتلىرىگە. ئىككىنچىسى، يەنە نەگە باغلىنىدۇ؟ پارس رىۋايەتلىرىگە، ئىران مەنبەلىرىگە. ئىران مەنبەلىرىگە قانداق قارىلىدۇ؟ ئىران مەنبەلىرىدە فېرىدۇن دەپ بىر ئادەم بار. بۇ ئىنسانلارنىڭ بوۋىسى. بۇنىڭ ئۈچ ئوغلى بار. تۇر، سەلىم، ھىلاج. ئەمدى بۈگۈنكى تۈركلەر كىم؟ تۇرنىڭ ئەۋلادلىرى. ئەمدى ئۇ تۇرنىڭ ئەۋلادلىرىدا چىقما يەنە شۇ ھېلىقى ھازىرقى ئۇيغۇن كەلمەيدىغان گەپلەر بار. يەنى ھازىرقى بۇ تىلشۇناسلىق بويىچە، مەسىلەن، رۇسلار بىلەن تۈركلەرنىڭ بىر ئىكەنلىكىنى چۈشەندۈرەلمەيمىز. ھېچ چۈشەندۈرگىلى بولمايدۇ. ئاندىن تارىخ پاكىتلارغا قارىساق، رۇسلار بىلەن چىنلارنىڭكى بىر ئىكەنلىكىنى ھېچ چۈشەندۈرگىلى بولمايدۇ. ئەمما بۇمۇ رىۋايەتلىك مەنبە. دېمەك، بىزنىڭ تارىخىمىز ئەرەب مەنبەلىرى ۋە پارس مەنبەلىرى بويىچە چۈشەندۈرۈلگەن. يەنى قاچان؟ بۇندىن 100 يىل بۇرۇن. ئەمدى بىز شۇنداق چۈشەنگەن ئىكەنمىز، جەمئىيەتكە شۇنداق مۇئامىلە قىلىمىز، ئاندىن بىزنىڭكى ھەرىكىتىمىز شۇنىڭغا لايىق بولىدۇ، نەتىجە شۇنىڭغا لايىق چىقىدۇ ئەمدى. ئەمدى شۇ ۋاقىتتا، 1911-يىلى تۈركلەر توغرىسىدا تارىخ يوقمىدى؟ بارتى. قايسى تىلدا بارتى؟ فرانسۇزچە بارتى. قايسى تىلدا بارتى؟ پارسچە بارتى. قايسى تىلدا بارتى؟ رۇسچە بارتى. تۈركىيە تۈركچىسىدىمۇ بارتى. تۈركىيە تۈركچىسىدە، مەسىلەن، 1870-يىللاردا نامىق كېمال رومان يېزىپ بولغان. يەنى تارىخ كىتابلىرى بارتى. تۈركلەرنىڭكى تارىخ تەتقىقاتى كۈچەيگەن ۋە شۇڭا ياش تۈركلەر ئوتتۇرىغا چىققان. ياش تۈركلەر، تۈركلەر ئوتتۇرىغا چىققان. ئەمدى، دېمەك، بىزنىڭ 1911-يىلى يېزىلغان بۇ تارىخ كىتابىمىزدا نېمە ئۈچۈن تۈركچە مەنبەلەر پايدىلىنىلمىغان؟ نېمە ئۈچۈن فرانسۇز مەنبەلەر پايدىلىنىلمىغان؟ نېمە ئۈچۈن رۇس مەنبەلەر پايدىلىنىلمىغان؟ نېمە ئۈچۈن بىزنىڭ بۇ تارىخىمىز نېمە بويىچە، رىۋايەت بويىچە چۈشەندۈرۈلگەن؟ يەنى ئەرەب، پارس رىۋايەتلىرى بويىچە چۈشەندۈرۈلگەن. بۇ يەردە بىز ئويلىشىدىغان بىر مەسىلە بار. يەنە مەسىلە، بىز تەپەككۇر جەھەتتە ئارىلانمىغاندا، تەپەككۇر جەھەتتە بىز يەنىلا ئەرەب، پارس رىۋايەتلىرى ئاساسىدا تەپەككۇر قىلىشقا كۆنۈپ كەتكەن شۇ ۋاقىت. يەنى دۇنيانى ھەقىقىي ئىلىم نۇقتىسىدىن، مەسىلەن، تارىخنى ئارخېئولوگىيە نۇقتىسىدىن، تىلشۇناسلىق نۇقتىسىدىن، ئارخىپ نۇقتىسىدىن چۈشەندۈرىدىغان بىر ئىدىيە، بىر ئۇسۇل شەكىللەندۈرگەن. ئەمدى شۇنىڭ مۇنداق ئويلاش توغرا كېلىدۇ. 1911-يىلى بىزنىڭ زىيالىيلىرىمىزنىڭ سەۋىيەسى شۇ بولغاچقا، تۆمۈر خەلىپە مەغلۇپ بولغاندا. تۆمۈر خەلىپە ئىنقىلابچى. پىكىرچى ئەمەس، مۇتەپەككۇر ئەمەس ئۇ. ئۇ دۇنيانى ئۇنداق ئويلىمايدۇ. قانداق قىلىدۇ؟ قول قورالنى ئالىدۇ، زالىمنى ئاغدۇرىدۇ. 1911-يىلى يېزىلغان كىتابتا ھەتتا شۇنىڭغا ھەيران قالىسەن، رۇسلار توغرىسىدا ھېچنېمە دېيىلمىگەندە. ئەگەر بىر ئادەم 1911-يىلى بىزنىڭ ۋەتەندە ياشىغان بىر ئادەم رۇسلار ھەققىدە بىر نېمە دېمىگەن بولسا، بىر ھەيران قالارلىق مەسىلە. چۈنكى بىزنىڭ زېمىنىمىز 1910-يىللاردا ئاللىقاچان رۇسنىڭ قولىغا ئۆتۈپ بولغان. ئىقتىسادىي جەھەتتىن. ئىقتىسادىي جەھەتتىن بىزنىڭ ھەممە شەھەرلەردە رۇسنىڭ ئاقساقاللىرى بارتتى. ئۇلار سودىنى كونترول قىلاتتى. سودا رۇس ئاقساقاللىرىنىڭ قولى ئارقىلىق رۇسىيەگە باغلانغان. ئەمدى مۇشۇنداق بىر شارائىتتا بىر زىيالىينىڭ رۇسلار ھەققىدە خەۋەر بەرمەسلىكى، رۇسلار ھەققىدە بىر يازماسلىقى بىزنىڭ ئەڭ چوڭ، يەنى ھازىرقى بويىچە ئېيتقان چاغدا ئەڭ چوڭ، بۇرۇن ئەڭ چوڭ، ئەڭ چوڭ بىر ھېلىقى نېمىچى، ئىمپېرىيە ھەققىدە خەۋەر بەرمەسلىكى ئادەمنى ھەقىقەتەن ھەيران قالدۇرىدۇ. يەنى دۈشمىنىڭنى چۈشەنمىسەڭ، مەغلۇپ بولىسەن تەبىئىي. تارىخچى نېمە ئىش قىلىدۇ؟ ئەتراپىمىزدا كىم بار؟ ئۇلار كىم؟ نەدىن كەلگەن؟ نېمە ئىش قىلىدۇ دېگەننى بىلدۈرىدۇ. سەن يېنىمىزدىكى ئادەمنى بىلدۈرەلمىسەڭ، بۇنىڭ ئىچىدىكى ئادەملەر قانداق ئۇنىڭغا قاراپ ھەرىكەت قىلىدۇ؟ رۇسلارنىڭ كىم ئىكەنلىكىنى، نەدىن كەلگەن، نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى بىلدۈرمىسەڭ، 1905-يىلى رۇسىيەدە نېمە بولغان؟ ئىنقىلاب بولغان، فېۋرال ئىنقىلابى بولغان. نېمىگە؟ بۇرژۇئا ئىنقىلابى، يەنى لىبېرال ئىنقىلاب بولغان. بۇ ھەقتە ھېچقانداق گەپ يوق بىزنىڭ يېنىمىزدىكى كىشىلەر توغرىسىدا. شۇڭا بۇ كىتابتا مەسىلەن، بىرسى ئەجدادلار توغرىسىدا ئىلىمگە ئۇيغۇن ۋە پاكىتقا ئۇيغۇن مەلۇمات بېرىلمىگەن، ئىككىنچىسى بىزنىڭ قوشنىلىرىمىز ھەققىدىمۇ ياخشى مەلۇمات بېرىلمەي قالغان. ئەمدى ئىنقىلاب ھەققىدە. بۇ كىتابتا ئىنقىلاب ھەققىدە مۇنداق مەلۇماتلار بار. بىرسى نېمىنىڭكى ئىنقىلابى ناھايىتى ياخشى يېزىلغان. بۇ كۇچا خوجىلىرى، راشىنىڭ خوجا ئىنقىلابى. ئاندىن خوتەندىكى ھەبىبۇللا مۇپتى ئىنقىلابى ۋە قەشقەردىكى بۇ نېمە، بۇزرۇكخان تۆرەم كەلگەن بۇ ئىنقىلاب. بۇلار ناھايىتى ياخشى چۈشەندۈرۈلگەن، ناھايىتى ياخشى يېزىلغان، شۇنداق ئەستايىدىل تەكشۈرۈش ئۇسۇلى، شۇنداق ئىلمىي. بۇ مەلۇماتلار تاكى بۈگۈنگىچە مۇشۇ تارىخ ئەمەلىيىتىدە ئەڭ مۇكەممەل يېزىلغانلىقى ئۈچۈن، كورېيەلىك تارىخشۇناس كىم خودۇڭ بۇ نېمىنى، تارىخىي ئەمەلىيىنىڭ ئاپتورى بولۇنمىسا سايرامىنى ئوتتۇرا ئاسىيادىكى ئەڭ ياخشى تارىخچى دەپ باھالايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ ئادەم بۇ تارىخنى يېزىش جەريانىدا كىشىلەرنى بىر-بىرلەپ تەكشۈرۈپ، شۇ كىشىلەرنىڭ بايانلىرىنى بىر-بىرىگە سېلىشتۇرۇپ، شۇنىڭ ئىچىدىكى ئومۇمىي ئېتىراپ قىلغان باياننى يازغان. يەنى بۇ ھازىرقى تارىخچىلىق ئۇسلۇبى بويىچە ئېيتقان چاغدا بۇ ئاغزاكى تارىخ. ئاغزاكى تارىخنى بىر-بىرلەپ خاتىرىلەپ، سېلىشتۇرۇپ، ئۇنىڭ ئورتاق قىسمىنى تېپىپ چىققان. شۇڭا بۇ ھېلىقى مەيلى راشىدىن خوجا ھەققىدىكى بولسۇن، مەيلى خوتەن ھەبىبۇللا مۇپتى ھەققىدە بولسۇن، مەيلى قەشقەردىكى خوجىلارنىڭكى، يەنى بۇزرۇكخان تۆرەم، ۋەلىخان تۆرەم ھەققىدىكى بايانلار بولسۇن، بۇ تارىخچىلارنىڭكى ھۆرمىتىگە ئېرىشكەن بىر بايانلار. يەنى ئەينى دەۋردىكى تارىخنى ناھايىتى ياخشى سۈرەتلەپ بەرگەن دېگەن قىسىم. ئەمدى ئەينى دەۋر ئىدىيە توغرۇلۇق بۇ كىتاب بەرگەن بايانلارغا قاراپ باقايلى. بۇ كىتابتا ئەينى دەۋردىكى ئۇيغۇر جەمئىيىتىدە ھۆكۈمران ئورۇندا تۇرغان سۇپىزم، تەسەۋۋۇپ ھەققىدە ناھايىتى ياخشى بايان بەرگەن. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە ئۇچتۇرپاندا كوبراۋىيە دەپ بىر ئېقىم پەيدا بوپتىكەن. بۇ كوبراۋىيە ئېقىمى ھەققىدە ناھايىتى ياخشى مەلۇمات بېرىپ، بۇ سۇپىزم ئېقىمى. بۇ ئېقىمنىڭكى يەرلىكتىكى تۈرلۈك ئەپسانىۋى قىلىقلىرى ۋە تۈرلۈك باتىل ئەقىدىلىرىنى ناھايىتى ياخشى چۈشەندۈرگەن، ناھايىتى ياخشى ھېلىقى خاتىرىلىگەن. ئۇندىن باشقا بۇ ئاپئاق خوجا ۋە ئۇنىڭ قارشىسىدىكى قاراتاغلىقلار، دانىيال خوجا، ئۇ ئاقتاغلىق ۋە قاراتاغلىقلار جەمەتى، بۇلارنىڭكى ئىدىيە، ھەرىكەتلىرى ھەققىدە ناھايىتى ياخشى مەلۇمات بېرىپ، ئاخىرىدا نېمە دېگەن دېسە، مەيلى ئاقتاغلىق خوجىلار بولسۇن، مەيلى قاراتاغلىق خوجىلار بولسۇن، بۇلارنىڭ ئېتىقادى باتىلدۇر. ھۆكۈم ناھايىتى ياخشى، ھەم پاكىتلار ناھايىتى قايىل قىلارلىق توپلانغان. شۇ بۇ جەھەتتىكى تارىخىي بايانلىرى ناھايىتى ئەمەلىيەتكە ئۇيغۇن، ئەينى دەۋرگە ئۇيغۇن بىر شەكىلدە يېزىلغان. ئاندىن بۇ كىتابتا ئاخىرىغا كەلسەك، نېمە قىلىدۇ؟ ئىككى چوڭ نەرسە بايان قىلىنىدۇ. بىرسى، تا بىزنىڭ بۇ ئوسمانلى ئىمپېرىيەسى ھەققىدە توختىلىدۇ. ئوسمانلى ئىمپېرىيەسى ھەققىدە ناھايىتى ياخشى توختالغان. بۇنىڭ ئوسمانلى ئىمپېرىيەسى ھەققىدىكى بايانلىرىدا ھېچ نېمە يوق. يەنى بۈگۈنكى تارىخقا زىت بايانلار ئاز ئۇچرايدۇ. كۆپىنچە ناھايىتى ياخشى يېزىلغان. لېكىن بۇ يەردە بىر ھېلىقى نېمە بار؟ ھېلىقى ئومۇمىي مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ئۇ بىر ئوسمانلى ئىمپېراتورلۇقىغا ناھايىتى ياخشى بىر، دەيمىز، سۆيگۈ بار. سۆيگۈ بار، مەدھىيە بار. بۇ ناھايىتى ئوبدان خاتىرىلەنگەن. ئۇندىن باشقا، ئىككىنچى بىر نېمە، ياقۇپ بەگ مەسىلىسى. ياقۇپ بەگ مەسىلىسى ناھايىتى ياخشى تەپسىلىي يازغان. لېكىن كىتابتا ئەسلى بۇ ياقۇپ بەگ 1867-يىللىرى، يەنى 66. بۇ بىزنىڭ 67، بۇ بىزنىڭ نېمىنى، پۈتۈن ۋەتەننى بىرلىككە كەلتۈرگەن بۇ جەرياندا نۇرغۇن ئەمدى قان تۆكۈلگەندە. قان تۆكۈلۈپ، يەرلىكتىكى، مەسىلەن، كۇچا خوجىلىرى، قەشقەر خوجىلىرى ۋە نېمىدىكى خوتەن ئىنقىلابچىلىرى، بۇلارنىڭ ھەممىسى باستۇرۇلۇپ، بىر بايراق ئاستىغا يىغىلغان. بۇ بايراق ئاستىغا يىغىلىش جەريانىدا نۇرغۇن قىرغىنچىلىقلار يۈز بەرگەن. بىر مەسىلە بۇ يەردە. ياقۇپ بەگنىڭ قىرغىنچىلىقىنى بىراز، ياقۇپ بەگنىڭ ھاكىمىيىتىنى بىراز ھەقلىق كۆرگەن. يەرلىك ھاكىمىيەتلەرنى بىراز نېمە كۆرگەن تەرىپى بار. بەلكىم بۇنىڭ سەۋەبى ياقۇپ بەگ ئەينى دەۋردە ئوسمانلى خەلىپىلىكىگە بەيئەت قىلغانلىقى ئۈچۈن مۇسۇلمانلارنىڭ بۇ ئورتاق خەلىپىلىك ئويى ئاستىدا مۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. بۇ نېمىسى ئەمدى. مەسىلەن، بىر ئاددىي مىسال ئالساق، ئەينى دەۋردە ياقۇپ بەگ تۇرپانغا ھۇجۇم قىلغان چاغدا، تۇرپاننى ئېلىپ تۇرغان مەزگىلدە، دۈشمەن قايتۇرۇپ ھۇجۇم قىلىپ كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۈچ ئافغان ئەسكىرى ئۇلار بەڭ چېكىدىكەن، نەشە. ئۇ بەڭ چېكىپ خۇمار تۇتۇپ كېتىپ، نېمە قىلمايدىكەن-دە، ئۇخلىمايدىكەن. ئۇخلىمىغاندىن كېيىن ئۇ دۈشمەننىڭ كەلگىنىنى خەۋەر تېپىپ قالىدىكەن. دۈشمەننىڭ كەلگىنىنى خەۋەر تېپىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئۇرۇشتا مەغلۇبىيەتتىن ساقلىنىپ قالىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ ياقۇپ بەگ بۇ ئەسكەرلەرگە مۇكاپات بېرىدىكەن-دە. ئەمدى ئوخشاش بىر ئىش. كۇچا خوجىلىرى ئەينى دەۋردە شۇ ياقۇپ بەگ ھۇجۇم قىلىپ كەلگەن چاغدا كۇچاغا، ئۇلار بىر بىلىپ قالىدىكەن. قانداق بىلىپ قالىدىكەن دېسە، ئۈچ ئەسكەر قىمار ئويناپ، ئۇ قىماربازلار ئۇخلىماي بىلىپ قالىدىكەن. ئەمدى بۇ كىتابتا مۇنداق بىر نەرسە بار. ياقۇپ بەگنىڭكى ھەم ئاۋۇ راشىدىن خوجىنىڭكى شۇ ئۈچ ئەسكەرنىڭ قىمار ئوينىغانلىق سەۋەبىدىن دۈشمەننى بايقاپ قالغان دەپ قىمارغا يول قويغانلىقىنى ئاقلايدۇ. ئۇ ياققا قارىلايدۇ. يەنى قىمار دېگەندىمۇ يول قويامدۇ؟ قىمار دېگەن خاتا قىلسا دەيدۇ. ئەمدى ياقۇپ بەگنىڭكى بەڭ چەككەن ئەسكەرنى مۇكاپاتلىغىنى ھېچنېمە دېمەيدۇ. ئەمدى يەنە بىر مايىللىق بار. كىمگە؟ ياقۇپ بەگكە مايىللىق، راشىدىن خوجىغا بىراز نېمە بار ئەمدى. بۇ ھېلىقى بىز تارىخچى، بىر ھېلىقى بىر ئالىم سۈپىتىدىن دېگەن چېغىمىزدا ئەسلى نېمە بولۇشى كېرەك؟ ئادىل بولۇشى كېرەك. يەنى گۇناھنىڭ ھەممىسى كىم قىلغان بولۇشىدىن قەتئىينەزەر گۇناھ. مەيلى ئوسمانلىغا بەيئەت قىلسۇن، مەيلى كىمنىڭ بولۇشىدىن قەتئىينەزەر قىمار خاتا. بەڭ خاتا، ئىككىلىسى خاتا. بۇنىڭ بىرسىگە نېمە قىلىپ، بىرسىگە قىلماسلىق بىراز نېمە ئەمەس. ئەمدى ھېلىقى بىز بۇ مەسىلىدە نېمىنى ئويلايمىز دېسە، ھېلىقى ئادالەت تارازىسى ھەممەيلەنگە ئوخشاش بولۇشى كېرەك. مەيلى ياقۇپ بەگ بولۇشىدىن قەتئىينەزەر، كىم بولۇشىدىن قەتئىينەزەر. ئەمدى بۇ كىتابتىكى بۇ ياقۇپ بەگ مەسىلىسى ھازىرغىچە ئۇيغۇرلار بىر مۇنازىرە قىلىدىغان مەسىلە. مەسىلەن، بىزنىڭ چوڭلىرىمىز ئىچىدىمۇ ئاشۇنداق بىر ئىككى خىل نەرسە بار. يەنى ياقۇپ بەگ دېسە بەزىلەر تاجاۋۇزچى دەيدۇ. نېمە ئۈچۈن؟ خوتەندە 50 مىڭدىن ئارتۇق ئادەمنى قىرىۋەتكەن. نېمە ئۈچۈن ئۇلار خانىمىز قېنى، بىزنىڭ پادىشاھىمىز قېنى دەپ ياقۇپ بەگنىڭ ھاكىمىيىتىگە ئېتىراپ قىلماي، بىزنىڭ پادىشاھىمىز قېنى دەپ ئۇ ئىزچىل قارشى چىققان. قارشى چىققاندىن كېيىن بۇ پۈتۈن بۇ خوتەن شەھىرىدە قىرغىنچىلىق قىلىپ، شۇ كىتابتا، يەنى تارىخ ھەمىدە يېزىلىشىچە 50 مىڭدىن ئارتۇق ئادەمنى قىرىۋەتكەن. ئەمدى بۇ يەردە مۇنازىرە نۇرغۇن بولۇشى مۇمكىن. ھەممە ئادەم ھەر خىل مۇنازىرە قىلىشقا بولىدۇ. مۇنداق بىر نەرسىنى كىتابتا دېيىلىشىچە مۇنداق دېيىلگەندە، ئەينى دەۋردە مەيلى كۇچا خوجىلىرى بولسۇن، مەيلى خوتەن ئىنقىلابچىلىرى بولسۇن، مەيلى قەشقەردىكىلەر بولسۇن، كۇچا خوجىلىرى ئۆزى ئىنقىلاب قىلىپ، شۇ ئادەملەرنىڭ ئالدىغا رەھبەر بولۇشقا ئۆزى بارغان خەلق. خوتەن خەلقى ئىنقىلاب قىلىپ، چىڭ ئارمىيەسىنى يوقىتىپ، ئالدىغا ئۆزى بارغان خەلق. كىمنىڭ ئالدىغا؟ ھەبىبۇللا مۇپتىنىڭ ئالدىغا. ئەمدى مۇنداق بىر نەرسە كېلىدۇ. ياقۇپ بەگنىڭ ئالدىغا كىم بارغان؟ كەل دەپ. ھېچكىم. ياقۇپ بەگ بۇزرۇكخان تۆرە بىلەن بىللە كەلگەن. بۇ يەردە ھېلىقى بىر كىمنى ئاقلاش، بىر كىمنى قارىلاش مەسىلىسى ئەمەس. بىر خەلق ئۇ زېمىننىڭ ئىگىسى. ئۇ خەلق راشىدىن خوجا تاللىدى، پادىشاھ قىلدى. ئەمدى سەن نەدىن كەلدىڭ؟ سىرتتىن كەلدىڭ. سەن سىرتتىن كېلىپ، ئۇ خەلق تاللىغان ئادەمنى، خەلق تاللىغان ئادەمنى يەنى ھۇجۇم قىلىدۇ. بۇ يەردە مەسىلە ھېلىقى نېمىنىڭ، كىمنىڭ ھەق، كىمنىڭ ناھەق مەسىلىسى ئەمەس. شۇ زېمىننىڭ ئىگىسى كىمدى؟ شۇ زېمىننىڭ ئىگىسى كىمنى تاللىغان؟ سەن نەدىن كېلىپ كىمنى نېمە قىلدىڭ؟ ئەمدى مۇنداق بىر نەرسىگە قارايلى. ئەگەر ياقۇپ بەگ ھاكىمىيىتى ھەقىقىي خەلقنىڭ كۆڭلىگە ياققان بولسا، ھەقىقىي ئۇيغۇرلار تاللىغان بولسا، نېمىدىن چىڭ سۇلالىسى كەلگەن چاغدا، قۇمۇلدىن ھۇجۇم قىلىپ كەلگەن چاغدا، بۇ ياقۇپ بەگ ئەسكەرلىرى بىر پاي ئوق ئاتماي، ياقۇپ بەگ بىر پاي ئوق ئېتىشقىمۇ يول قويماي ئەسكەرلىرىنى چېكىندۈرۈپ كەتكەن، بىر-بىرلەپ چېكىندۈرۈپ كەتكەن. بىر-بىرلەپ چېكىندۈرۈپ. ئاخىرى بۇ ياقۇپ بەگنىڭ ئەسكەرلىرى نېمىگە بىر پاي ئوق ئاتقان ئەمەس. چىڭ ئارمىيەسىغا بىر پاي ئوق ئاتقان ئەمەس. ئەمدى شۇ يەرگە كېلىمىز. بۇ نېمە دەيدۇ؟ تارىخ ئەمەلىيدە، ھۇببۇل ۋەتەن مىنەل ئىمان. شۇڭا قايتتى دەيدۇ. ۋەتىنىنى سۆيمەك ئىماننىڭ جۈملىسىدىن ئىدى. شۇڭا ئۇلار ۋەتىنىگە قايتتى دەيدۇ. قاراڭلار. ۋەتىنى نەدە ئۇنىڭكى؟ بۇخارا، ئورتا ئاسىيا، سەمەرقەنت. بۇلار ۋەتەن ئەمەس. بۇلار شۇڭا بىر پاي ئوق ئاتماي كەينىگە قاچتى. ئەمدى كېلىشلىرى نېمە سەۋەبتىن؟ نېمىگە پاتمىغان-دە؟ ياقۇپ بەگ ئۆزىنىڭ خانلىقىغا پاتمىغان. بىر زېمىن ئېلىپ، ھاكىمىيەت قىلىپ كۆتەرمەكچى. ئاخىرىدا قاچقان چاغدا شۇ قەدەر تېز قاچتىكى، ۋەيرانە-ۋەيرانە بولۇپ قاچتى. بىر پاي ئوق ئاتماي قاچتى. ئەگەر دەيمىز، شۇ ھاكىمىيەتنى شۇ خەلق تاللىغان بولسا، ناۋادا. بوپتۇ، ئەسكەر بولۇپ قاچا، خەلق قاچامتى؟ قاچمايتتى. مەسىلەن، بىر سېلىشتۇرما بولسۇن. خوتەن خەلقى، خوتەن خەلقى ياقۇپ بەگ خوتەننى بېسىۋالغان چاغدا، پادىشاھىمىز قېنى دەپ 50 مىڭ ئادەم جاننى بەرگەن. بىزنىڭ پادىشاھىمىز قېنى دەپ. ياقۇپ بەگ كەتكەن چاغدا شۇ خەلق شۇ دېگەنما؟ دېمىگەن. بىزنىڭ پادىشاھىمىز قېنى دەپ بۇ جاننى بەرمىگەن. نېمە ئۈچۈن؟ بىز بۇ پادىشاھنى ئۆزىمىز تاللىغان. سەن قانداق قىلغان؟ سەن سىرتتىن كەلگەن. مەسىلىنى ھەر خىل چۈشەندۈرىمىز. بۇ دۇنيانىڭ مەسىلىلىرى ھەر خىل چۈشەندۈرۈلدى. مەسىلەن، ئۇ بىرلىك، باراۋەرلىك، قېرىنداشلىق ھەر خىل. لېكىن دۇنيا شۇ قەدەر كونكرېتكى، ھەممە ئادەمنىڭ بېغى ئۆزىنىڭكى. ھەممە ئادەمنىڭ تۇپراق ئۆزىنىڭكى. ھەممە ئادەمنىڭ قەبرىسى ئۆزىنىڭكى. بىزنىڭ ئاتا-بوۋىلارنىڭ قەبرىسى ئاشۇ زېمىندا 1 مىليون 800 مىڭ كىلومېتىر. خەقنى قېرىنداش دەڭ، باغرىم دەڭ، ئانام دەڭ، دادام دەڭ، ۋاقتى كەلگەندە ياقۇپ بەگدەك قاچىدۇ. چۈنكى ئۇنىڭ ئانىسى يوق، دادىسى يوق ئۇ يەردە. تاشلاپ قاچىدىغان ھېچ نەرسە يوق. بۇ يەردە قالىدىغىنى يەنە شۇ ئىنقىلاب، ئىنقىلاب دەپ كەينىدىن ماڭغان خەلق، ئىنقىلاب، ئىنقىلاب دەپ پۇل، مال، جانلىرىنى سەرپ قىلغان خەلق مۇشۇ يەردە قالىدۇ. بۇ يەردىكى مەسىلە، تارىخ ئەمەلىيىتىدىكى ھېكمەت نېمە دېسە، بۇ مەسىلىنى كىم ئۇچرىغان بولسا، كىم دۇچ كەلگەن بولسا، كىم شۇنىڭ ساھىبى بولسا شۇ زېمىننىڭ، شۇ ھەل قىلىدۇ. ئۇ سىرتتىن كەلگەن كۈچ قانداق تېز كېلىپ باسقان بولسا، شۇنداق تېز مەغلۇپ بولۇپ قاچىدۇ. يەنى بۇ يەردىكى مەسىلە شۇ. بۇ يەردىكى نېمىدە، ھېلىقى كىمنىڭ ھەقلىق بولۇش، كىمنىڭ ھەقسىز بولۇش مەسىلىسى ئەمەس. كىم كېلىپ نېمە ئىش قىلدى، ئاخىرىدا شۇ قىلغان ئىشىغا قانچىلىك ئىگە بولدى. ئەينى دەۋردە يا نېمە دېيىلىشىچە، تارىخ ئەمەلىيدە توقسۇندا 30 مىڭ ئەسكەرگە 3 يىل يەتكۈدەك ئوزۇق-تۈلۈك باركەن. ياقۇپ بەگنىڭ ئەسكەرلىرى چېكىنگەن چاغدا. 30 مىڭ ئەسكەرگە 3 يىل يەتكۈدەك. شۇنىڭ ئوت قويۇپ بىر باشقا كەتكەن گەپتە. بىر پاي ئوت سىناپ قىلماپتۇ. ئەمدى بۇ ھېلىقى مەسىلە، ئۆزىنىڭ يەرلىكتىن چىققان، يەرلىك تاللىغان، يەرلىك خەلق خالىغان بىر ھاكىمىيەت بىلەن سىرتتىن كەلگەن خەلققە تاڭدۇرۇلغان ياكى تاللاتقۇزۇلغان بىر ھاكىمىيەت ئوتتۇرىسىدىكى پەرق مەسىلىسى ئەمدى. شۇڭا بۇ مەسىلىنى ئويلىشىپ بېقىش، ياقۇپ بەگكە بولغان تۈرلۈك باھالاردا بىز يەنىلا ئويلىشىپ بېقىش، ئويلىشىپ بېقىش توغرا كېلىدۇ مەسىلىلەرنى. ئاندىن يەنە بىر مەسىلە، نېمە مەسىلىسى؟ بۇ ئوسمانلى ئىمپېراتورلۇق مەسىلىسى. مەن ئوسمانلى بەلگىلىرىندە دوغۇ تۈركىستان دەپ بىر كىتاب بار. بەك ياخشى چىققان كىتاب بۇ. مەن بۇ كىتابنى ۋاراقلاپ باقتىم. بۇ ئوسمانلى ھەققىدە، ئوسمانلى ئىمپېراتورلۇقى بۇ نېمە ھەققىدە، نېمە يازغان؟ بۇ ياقۇپ بەگ ھەققىدە دەپ. ئوقۇسام ئۇنىڭدا نېمە باركەن دېسەڭلار، ياقۇپ بەگنىڭكى قەشقەرگە ئەمىر بولغانلىقى، قەشقەر ئەمىر دەپ يېزىپتۇ ياقۇپ بەگنى. ياقۇپ بەگ ئۆزىنىڭ دۆلىتىنى يەتتە شەھەر خانلىقى دېيىلدى كېيىنكىلەر. ئەمدى لېكىن ئۇ ئوسمانلى ئارخىۋىدا قەشقەر ئەمىرى دەپ يېزىلغان. ئاندىن قەشقەر ئەمىرى ياقۇپ بەگنىڭكى مەغلۇپ ئۆلگەنلىكى يېزىلغان. ئۆلۈپتۇ دەپ. ئاندىن ياقۇپ بەگنىڭكى ئوغلى، ھەققۇلى بەگ ئۆلگەن، بەگقۇلى بەگنىڭكى قەشقەردىن چېكىنىپ ئوتتۇرا ئاسىياغا كەتكەنلىكى ۋە ئۇنىڭغا رۇسلارنىڭ ياخشى مۇئامىلە قىلغانلىقى يېزىلغان. ئۇندىن باشقا ھېچ نەرسە يوق. يەنى شۇنى دېيىش كېرەك، ئەينى ۋاقىتتا بەيئىتىنى قوبۇل قىلغان ئوسمانلى ياقۇپ بەگنىڭكى ۋە ئوسمانلى ياقۇپ بەگكە سوۋغا تەقدىم قىلغان، ئوسمانلى ياقۇپ بەگ ئوسمانلىغا ھەدىيە بارغان نۇرغۇن. لېكىن قىزىقارلىق يېرى، ياقۇپ بەگ ھاكىمىيىتى ئاغدۇرۇلغان چاغدا، ئۇ زېمىن بېسىۋېلىنغان چاغدا ئوسمانلى ئارخىپلىرىدا ھېچ نەرسە يوق. يەنى بىز تەيىنلىگەن ياقۇپ بەگ ئاغدۇرۇلدى دېگەن گەپمۇ يوق. ياقۇپ بەگ مەغلۇپ بولدى دېگەن گەپمۇ يوق. 1 مىليون 800 مىڭ كۋادرات كىلومېتىر زېمىن بېسىۋېلىندى دېگەن گەپمۇ يوق. ھېچ نەرسە يوق. بۇنىمۇ بىر ئويلىشىپ بېقىش توغرا بولىدۇ. ئەمدى 1911-يىلى شۇ ۋاقىتتا، بۇ نېمە؟ 1911، 1908. بۇ ئارىلىقتا نېمىدىن مۇشۇ بىر ئۆمەك بېيجىڭغا بېرىپتىكەن. 1908 بولۇشى مۇمكىن. زىيارەتكە. مەقسەت نېمىكەن دېسە، بۇ نېمە بىلەن ئوسمانلى ئىمپېراتورلۇقى ۋە چىڭ ئوتتۇرىسىدا بىر ئىشبىرلىكى قىلىپ، غەربكە تاقابىل تۇرۇش مەقسىتى باركەن. تارىخ مۇشۇ ئەمدى. تارىخ تەكرارلىنىپ قالىدۇ. ۋە تارىختىكى خاتالىقلار ئەگەر ئىبرەت ئېلىنمىسا يەنە داۋاملىشىدۇ. مەسىلىلەرگە شۇڭا بەك ئىدېئولوگىيەلىك نۇقتىدىن قاراشنى ياخشى كۆرمەيمەن. مەسىلەن، دەيمىز، بۇ بىر ئىدېئولوگىيە مەسىلىسى، مەسىلەن، كىمگە تەۋەلىك بۇ مەسىلە ۋە كىملەرنىڭ نېمە قىلىپ بېرىش مەسىلىسى، بۇ بىر بىزنىڭ ئارزۇ مەسىلىسى. لېكىن كىملەرنىڭ نېمە ئىش قىلىپ بەرمەيدىغانلىقى تارىختا بار ئىكەن. ھە، نېمە ئىش قىلىپ بەرمىگەنلىكى تارىختا بار. يەنى سىز بۇ يەردە نېمىسى، بۇ خىيالنى قىلغان بىلەن ئۇ يەردە ئىشبىرلىكىنىڭ نەدىن نەگە كېتىۋاتقانلىقىنى ئايدىڭ تارىختا يېزىپ قالدۇرغان. 1860-يىللاردا بىر ئۇرۇس دەپتىكەن، يەنى بۇ خىتاي كەلگۈسىدە مۇسۇلمان بولىدۇ دەپ بىر پەرەز ئوتتۇرىغا قويۇپتىكەن. بۇ پەرەز ئوتتۇرىغا قويۇلغاندىن كېيىن ئوسمانلىدا ناھايىتى كۈچلۈك مۇھەببەت پەيدا بولغان گەپتە، ھە، بۇلار مۇسۇلمان بولىدىكەن دەپ. شۇڭا ھەتتا ئۆمەكلەر بېرىپ، بۇ بېيجىڭ زىيارەت قىپتىكەن. ھە، مۇسۇلمان بولۇش ئېھتىماللىقى باركەن. مانا كۆردۇق. كاپىرنىڭ ئەڭ دەھشەتلىك بولىدۇ-دە. يەنى بۇ مەسىلە ئۇ ئەمەس. يەنى مەسىلە بىزنىڭ ئارزۇيىمىز بويىچە بولمايدۇ. شۇڭا بۇ مەسىلىدە ھېلىقى ئىدېئولوگىيەلىك پىرىنسىپلار بويىچە نېمە قىلىنسا، رېئاللىق كۆزىتىلسە، نۇرغۇن مەسىلىلەر كەپ چىقىدۇ. شۇڭا مەسىلىنى يەنىلا ئەمەلىي، پاكىتلىق، ئىلمىي تەھلىل قىلىشقا نېمە قىلىش كېرەك، كۈچەش كېرەك. بۇ ئەينى ۋاقىتتىكى تارىخ بىزگە شۇنى ئۆگىتىدۇ. موللا مۇسا سايرامىنىڭ تارىخى ھەمىدىمۇ بىزگە شۇنى ئۆگىتىدۇ. يەنى رېئاللىققا رېئاللىق بويىچە مۇئامىلە قىلىش، ئىلىم بويىچە مۇئامىلە قىلىش ۋە ئەقىل بويىچە مۇئامىلە قىلىشنى. ھەممىڭلارغا رەھمەت.